അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. പ്രിയമുള്ളവരെ, പരിശുദ്ധ റമദാനിലെ അതിപ്രധാനപ്പെട്ട ഒരു ദിവസമാണ് റമദാൻ 17-ാം ദിവസം. ഇന്നത്തെ ദിവസമാണ് ബദർ ദിനം. ബദർ യുദ്ധം നടന്ന ദിവസം. അന്ന് മഹാന്മാരായ ബദർ ശുഹദാക്കൾ അന്ന് യുദ്ധം ചെയ്തില്ലായിരുന്നുവെങ്കിൽ നാം ഇപ്പോൾ ആരും മുസ്ലിമാകാൻ സാധ്യതയില്ലായിരുന്നു. അന്ന് നമുക്കിപ്പോൾ മുസ്ലിമാകാനും അല്ലാഹുവിന് സുജൂദ് ചെയ്യാനും നിസ്കരിക്കാനും നോമനുഷ്ഠിക്കാനും യഥാർത്ഥമായ ഒരു വിശ്വാസം നമുക്ക് ഭാഗ്യം ലഭിക്കാൻ, ഈ മുസ്ലിമാവാൻ നമുക്കൊരു ഭാഗ്യം ലഭിക്കാൻ കാരണമായത് അന്ന് ബദർ യുദ്ധം നടന്നത് കൊണ്ടായിരുന്നു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മഹാന്മാരായ ബദരീങ്ങളെ ബറക്കത്തുകൊണ്ട് നമ്മുടെ ദുനിയാവും ആഖിറവും വിജയത്തിലും സന്തോഷത്തിലുമാക്കി തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ഈ മജ്ലിസിന്റെ അവസാനമായി മഹാന്മാരായ അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളുടെ ഇസ്മു ചൊല്ലി അവസാനം ദുആ ചെയ്ത് പിരിയാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവൻ സ്വീകരിക്കുന്ന മജ്ലിസായി അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് നേരെ മജ്ലിസിലേക്ക് കടക്കാം. استغفروا ربكم إنه كان غفارا استغفر الله العظيم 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله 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 لا إله إلا الله. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് ചൊല്ലേണ്ടത് പ്രധാനപ്പെട്ട ഫത്താഹി എന്ന ഇസ്മു. ഈ ഇസ്മു പതിവാക്കി വന്നാൽ നമ്മുടെ ജീവിതത്തിലുണ്ടാകുന്ന അതിപ്രധാനപ്പെട്ട മാറ്റങ്ങൾ, നമുക്കുണ്ടാകുന്ന നമുക്ക് ലഭിക്കുന്ന അത്ഭുത ഗുണങ്ങൾ, എല്ലാ ഖൈറിന്റെ വാതിലുകളും തുറന്നു കിട്ടും. അതേപോലെ തന്നെ ഹൃദയം നന്നായി കിട്ടും. മനസ്സ് അല്ലാഹു തആല അവന്റെ നൂറ് കൊണ്ട് പ്രകാശിപ്പിക്കും. നമുക്കുള്ള ആവശ്യങ്ങൾ, ആഗ്രഹങ്ങൾ അല്ലാഹു തആല സാധിപ്പിച്ചു തരും. യാ ഫത്താഹു യാ അല്ലാഹ് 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 യാ ഫത്താഹു യാ അല്ലാഹ്
يا فتاح يا الله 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 أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار
أشهد أن لا إله إلا الله وأستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. إن شاء الله. നമുക്കിനി പരിശുദ്ധ റമദാനിൽ രണ്ടാമത്തെ പത്തിൽ ധാരാളം ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലേണ്ട, പൊറുക്കലിനെ തേടേണ്ട പത്താണ്. എല്ലാവരും ചൊല്ലുക. اللهم اغفر لي ذنوبي يا رب العالمين. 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 إن شاء الله. നമുക്കനി സ്വലാത്ത് സആദ, വിജയത്തിന്റെ സ്വലാത്ത് എന്നറിയപ്പെടുന്ന സആദത്തു ദാറൈൻ, ഇരുലോക വിജയം കൈവരിക്കാൻ സഹായിക്കുന്ന അത്ഭുത സ്വലാത്ത്. ഒറ്റ തവണ ചൊല്ലിയാൽ 6 ലക്ഷം മറ്റു സ്വലാത്തുകൾ ചൊല്ലിയാൽ പ്രതിഫലം ലഭിക്കും. ദിവസങ്ങളോളം ചൊല്ലിത്തീർക്കാൻ പറ്റുന്ന സ്വലാത്ത് നമുക്ക് വെറും 10 മിനിറ്റ് കൊണ്ട് ചൊല്ലിത്തീർക്കാം. അതാണ് ഈ സ്വലാത്തിന്റെ പ്രത്യേകത. ഈ മജ്‌ലിസ് നാം ചൊല്ലുന്ന സ്വലാത്തുകളുടെ പ്രത്യേകത അല്ലാഹു തആല കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله.
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. إن شاء الله നമുക്കൊരു സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. അറ്റമില്ലാത്തത്ര സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന സ്വലാത്താണ്. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. إن شاء الله നമുക്കിനി സ്വലാത്തുൽ ആലിൽ ഖദർ ചൊല്ലാൻ 10 തവണ എല്ലാവരും ചൊല്ലും. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. إن شاء الله مكني آرية الصلاة جلال. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرواهب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرواهب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج
وتنال به الرغائب وحسن الخواتم، واستسقى الغمام بوجهه الكريم، وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم، واستسقى الغمام بوجهه الكريم، وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم، استسقى الغمام بوجهه الكريم، وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم، واستسقى الغمام بوجهه الكريم، وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم، واستسقى الغمام بوجهه الكريم، وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم، واستسقى الغمام بوجهه الكريم، وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم، واستسقى الغمام بوجهه الكريم، وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم، واستسقى الغمام بوجهه الكريم، وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم، واستسقى الغمام بوجهه الكريم، وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. ഇൻഷാഅല്ലാഹ് നമുക്ക് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള മുഹബ്ബത്ത്, സ്നേഹം വർദ്ധിച്ചു കിട്ടാനുള്ള സ്വലാത്താണ്. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وأهل سيدنا محمد صلى الله عليه وسلم، أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم، وأن تحبب إلينا سيدنا محمد صلى الله عليه وسلم، وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم،
وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. إن شاء الله ممكن تب الصلاة جلال. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. إن شاء الله. മഹാനായ ഇമാം ശാഫിഈ റളിയല്ലാഹു അൻഹു അവിടുന്ന് ജീവിതത്തിൽ പതിവാക്കിയ സ്വലാത്ത് اللهم صل على سيدنا محمد بعدد من صلى عليه صل على سيدنا محمد بعدد من لم يصلي عليه وصل على سيدنا محمد كما أمرت بالصلاة عليه وصل على سيدنا محمد كما تحب أن يصلى عليه صل على سيدنا محمد كما تنبغي الصلاة عليه. മഹാന്മാരായ ഔലിയാക്കന്മാരുടെ ഉന്നത പദവിയാകുന്ന വിലായത്തിന്റെ മർത്തബയിലേക്ക് എത്തിച്ചേരാനുള്ള പ്രാർത്ഥനയാണ്. اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صلح أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم تجاوز عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. الله നിശ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് മഹാന്മാരായ അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളുടെ പേര് നമുക്കിന്ന് ചൊല്ലണം. അവിടുത്തെ മഹാന്മാരായ അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളുടെ നാമം അത് ചൊല്ലുക എന്നുള്ളത് വല്ലാത്ത മഹത്വമുള്ള വല്ലാത്ത പ്രതിഫലാർഹമായ വിഷയമാണ്. അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളെ പിടിച്ചവർ എവിടെയും തോറ്റുപോയ സംഭവമേ ഇല്ല. അവരെ പിടിച്ചവർ എവിടെയും വിജയിക്കും, ഉറപ്പാണ്. എത്രയോ ആളുകൾക്കുള്ള അനുഭവങ്ങളാണ് മഹാന്മാരായ അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളുടെ മൗലിദ്. അതിന്റെ മൗലിദിൽ തന്നെ ഒരുപാട് സംഭവങ്ങൾ നമുക്ക് അവിടെ നിന്ന് പറയുന്നുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മഹാന്മാരായ അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ജീവിതം അല്ലാഹു സന്തോഷത്തിലും റാഹത്തിലുമാക്കി തരട്ടെ. ദുനിയാവും ആഖിറവും അല്ലാഹു തആല വിജയത്തിലാക്കി തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും സാവധാനത്തോടു കൂടെ തന്നെ ഞാൻ ചൊല്ലാം. കഴിയുന്ന ആളുകളൊക്കെ കൂടെ ചൊല്ലുക. അല്ലാഹു തആല കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم إني أسألك وأتوسل إليك بنبينا سيدنا محمد صلى الله عليه وسلم وسيدنا أبي بكر رضي الله عنه وسيدنا عمر رضي الله عنه وسيدنا عثمان رضي الله عنه وسيدنا علي رضي الله عنه وسيدنا طلحة رضي الله عنه وسيدنا الزبير رضي الله عنه وسيدنا عبد الرحمن رضي الله عنه سيدنا سعد رضي الله عنه سيدنا سعيد رضي الله عنه سيدنا أبي عبيدة رضي الله عنه سيدنا خنس رضي الله عنه سيدنا أرقم رضي الله عنه سيدنا نسط رضي الله عنه وسيدنا ياسر رضي الله عنه سيدنا أنيس رضي الله عنه سيدنا ياسر رضي الله عنه
سيدنا أنس رضي الله عنه سيدنا أبي رضي الله عنه سيدنا سعد رضي الله عنه سيدنا أوس رضي الله عنه سيدنا أوس رضي الله عنه سيدنا بلال رضي الله عنه سيدنا وزير رضي الله عنه سيدنا محاذ رضي الله عنه وسيدنا بسوسة رضي الله عنه سيدنا براه رضي الله عنه سيدنا بشير رضي الله عنه سيدنا بشير رضي الله عنه سيدنا تميم رضي الله عنه سيدنا تميم رضي الله عنه سيدنا تميم رضي الله عنه سيدنا ثقف رضي الله عنه سيدنا ثعلبة رضي الله عنه سيدنا ثابت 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 رضي الله عنه سيدنا ثعلبة رضي الله عنه سيدنا ثعلبة رضي الله عنه سيدنا جابر رضي الله عنه سيدنا جابر رضي الله عنه سيدنا جبير رضي الله عنه سيدنا جابر رضي الله عنه سيدنا جبار رضي الله عنه سيدنا حمزة رضي الله عنه سيدنا حاتم رضي الله عنه سيدنا حاتم رضي الله عنه سيدنا الحسين رضي الله عنه سيدنا الحارث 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 وسيدنا حارثة رضي الله عنه سيدنا حارثة رضي الله عنه سيدنا الحارث رضي الله عنه سيدنا الحارث رضي الله عنه سيدنا حارث رضي الله عنه سيدنا حريث رضي الله عنه سيدنا الحباب رضي الله عنه سيدنا حبيب رضي الله عنه سيدنا حرام رضي الله عنه سيدنا حمزة رضي الله عنه سيدنا خالد رضي الله عنه سيدنا خباب رضي الله عنه سيدنا خباب رضي الله عنه سيدنا خنيس رضي الله عنه سيدنا خريم رضي الله عنه سيدنا خولي رضي الله عنه سيدنا خوات رضي الله عنه سيدنا خداش رضي الله عنه سيدنا خراش رضي الله عنه سيدنا خارجة رضي الله عنه سيدنا خلاد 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 رضي الله عنه سيدنا خالد رضي الله عنه سيدنا خليد رضي الله عنه سيدنا خليفة رضي الله عنه سيدنا خبيب رضي الله عنه سيدنا ذي الشمالين رضي الله عنه سيدنا ذكوان رضي الله عنه سيدنا ربيعة رضي الله عنه سيدنا ربيعي رضي الله عنه سيدنا رفاعة رضي الله عنه سيدنا رافع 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 رضي الله عنه سيدنا رفاعة رضي الله عنه سيدنا رفاعة رضي الله عنه سيدنا رفاعة رضي الله عنه سيدنا راشد رضي الله عنه سيدنا الربيع رضي الله عنه سيدنا رخيلة رضي الله عنه سيدنا زيد رضي الله عنه سيدنا زيد رضي الله عنه سيدنا زيد رضي الله عنه سيدنا زياد رضي الله عنه سيدنا زياد رضي الله عنه سيدنا زياد رضي الله عنه سيدنا زيد رضي الله عنه سيدنا زيد رضي الله عنه سيدنا زيد رضي الله عنه سيدنا صاحب رضي الله عنه سيدنا سالم رضي الله عنه سيدنا صبرة رضي الله عنه سيدنا سنان رضي الله عنه سيدنا سهيل رضي الله عنه سيدنا سويبت رضي الله عنه سيدنا سعد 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 رضي الله عنه سيدنا سلمة رضي الله عنه سيدنا سلمة رضي الله عنه سيدنا سلمة رضي الله عنه سيدنا سالم رضي الله عنه سيدنا سهل رضي الله عنه سيدنا سهل رضي الله عنه سيدنا سهل رضي الله عنه
سيدنا سهل رضي الله عنه سيدنا سهيل رضي الله عنه سيدنا سعد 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 رضي الله عنه سيدنا سهل رضي الله عنه سيدنا سماك رضي الله عنه سيدنا سفيان رضي الله عنه سيدنا سراقة رضي الله عنه سيدنا سراقة رضي الله عنه سيدنا سليم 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 رضي الله عنه سيدنا سليت رضي الله عنه سيدنا سنان رضي الله عنه سيدنا سواد رضي الله عنه سيدنا سواد رضي الله عنه سيدنا شجاع رضي الله عنه سيدنا شماس رضي الله عنه سيدنا شريك رضي الله عنه سيدنا صفوان رضي الله عنه سيدنا سهيب رضي الله عنه سيدنا صبيح رضي الله عنه سيدنا صيفي رضي الله عنه سيدنا الضحاك رضي الله عنه سيدنا الضحاك رضي الله عنه سيدنا ضمرة رضي الله عنه سيدنا تليب رضي الله عنه سيدنا الطفيل رضي الله عنه سيدنا الطفيل رضي الله عنه سيدنا الطفيل رضي الله عنه سيدنا عكر رضي الله عنه سيدنا عبيدة رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا عبد الله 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 رضي الله عنه سيدنا عياض رضي الله عنه سيدنا عثمان رضي الله عنه سيدنا عقبة رضي الله عنه سيدنا عقبة رضي الله عنه سيدنا عكاشة رضي الله عنه سيدنا عامر رضي الله عنه سيدنا عامر رضي الله عنه سيدنا عامر رضي الله عنه سيدنا عمار رضي الله عنه سيدنا عمرو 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 رضي الله عنه سيدنا عامر رضي الله عنه سيدنا عمارة رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا عباد رضي الله عنه سيدنا عبيد رضي الله عنه سيدنا عبيد رضي الله عنه سيدنا عبيد رضي الله عنه سيدنا عبد الرحمن رضي الله عنه سيدنا عبد الله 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 رضي الله عنه سيدنا عاصم رضي الله عنه سيدنا عاصم رضي الله عنه سيدنا عاصم رضي الله عنه سيدنا عوف رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا عمارة رضي الله عنه سيدنا عبيد رضي الله عنه سيدنا عبد الرب رضي الله عنه سيدنا عبدة رضي الله عنه وسيدنا عبد الرب رضي الله عنه سيدنا عبدة رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عمرو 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 رضي الله عنه سيدنا عامر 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 رضي الله عنه سيدنا عائذ رضي الله عنه سيدنا عاصم رضي الله عنه سيدنا عصمة رضي الله عنه سيدنا عسيمة رضي الله عنه سيدنا عبس رضي الله عنه سيدنا عباد رضي الله عنه سيدنا عبادة رضي الله عنه سيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه وسيدنا العجلان رضي الله عنه سيدنا عتبان رضي الله عنه سيدنا عتبة رضي الله عنه سيدنا عتبة رضي الله عنه
سيدنا عتبة رضي الله عنه سيدنا عقبة رضي الله عنه سيدنا عقبة رضي الله عنه سيدنا عدي رضي الله عنه سيدنا عتية رضي الله عنه سيدنا غنام رضي الله عنه سيدنا فاكه رضي الله عنه سيدنا فروة رضي الله عنه سيدنا قدامة رضي الله عنه سيدنا قتادة رضي الله عنه سيدنا قطبة رضي الله عنه سيدنا قيس رضي الله عنه سيدنا قيس رضي الله عنه سيدنا قيس رضي الله عنه سيدنا كعب رضي الله عنه سيدنا كعب رضي الله عنه سيدنا لبدة رضي الله عنه سيدنا مهجع رضي الله عنه سيدنا مالك رضي الله عنه سيدنا مالك رضي الله عنه سيدنا مدلاج رضي الله عنه سيدنا مصعب رضي الله عنه سيدنا معمر رضي الله عنه سيدنا مرثد رضي الله عنه سيدنا مقداد رضي الله عنه سيدنا مصطح رضي الله عنه سيدنا مسعود رضي الله عنه سيدنا محرز رضي الله عنه سيدنا معتب رضي الله عنه سيدنا معن رضي الله عنه وسيدنا مبشر رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه سيدنا المنذر رضي الله عنه سيدنا المنذر رضي الله عنه سيدنا مالك رضي الله عنه سيدنا مالك رضي الله عنه سيدنا مالك رضي الله عنه سيدنا معين رضي الله عنه سيدنا معتب رضي الله عنه سيدنا معتب رضي الله عنه سيدنا مسعود رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا معاذ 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 رضي الله عنه سيدنا مالك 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 رضي الله عنه سيدنا مسعود رضي الله عنه وسيدنا مسعود رضي الله عنه سيدنا مسعود رضي الله عنه سيدنا مسعود رضي الله عنه سيدنا مجذر رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا معك رضي الله عنه سيدنا المنذر رضي الله عنه سيدنا محرر رضي الله عنه سيدنا مليل رضي الله عنه سيدنا ناظر رضي الله عنه سيدنا النعمان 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 رضي الله عنه سيدنا نعيمان رضي الله عنه سيدنا نوفل رضي الله عنه سيدنا واقد رضي الله عنه سيدنا وهب رضي الله عنه سيدنا وهب رضي الله عنه سيدنا بديعة رضي الله عنه وسيدنا وذقة رضي الله عنه سيدنا هاني رضي الله عنه سيدنا هبيل رضي الله عنه سيدنا هلال رضي الله عنه سيدنا يزيد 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 رضي الله عنه سيدنا أبي سنان رضي الله عنه سيدنا أبي مرثد رضي الله عنه سيدنا أبي مخشي رضي الله عنه سيدنا أبي كبشة رضي الله عنه سيدنا أبي سلمة رضي الله عنه سيدنا أبي صبرة رضي الله عنه سيدنا أبي حذيفة رضي الله عنه سيدنا أبي عقيل رضي الله عنه سيدنا أبي الهيثم رضي الله عنه سيدنا أبي مليل رضي الله عنه سيدنا أبي لبابة رضي الله عنه سيدنا أبي حنة رضي الله عنه سيدنا أبي حبة رضي الله عنه سيدنا أبي ضياح رضي الله عنه سيدنا أبي شيخ رضي الله عنه سيدنا أبي دجانة رضي الله عنه سيدنا أبي طلحة رضي الله عنه سيدنا أبي الأعور رضي الله عنه سيدنا أبي أيوب رضي الله عنه سيدنا أبي حبيب رضي الله عنه سيدنا أبي قيس رضي الله عنه سيدنا أبي خلاد رضي الله عنه سيدنا أبي خارجة رضي الله عنه سيدنا أبي صرمة رضي الله عنه سيدنا أبي خزيمة رضي الله عنه سيدنا أبي قتادة رضي الله عنه سيدنا أبي داود رضي الله عنه سيدنا أبي سليت رضي الله عنه سيدنا أبي حسن رضي الله عنه سيدنا أبي يسر رضي الله عنه سيدنا أبي مسعود رضي الله عنه سيدنا أبي الساهر الصحابة والقرابة رضوان الله تعالى عن كل واحد منهم أجمعين إن شاء الله. നമുക്കനി ദുആയിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായ ഉദ്ദേശങ്ങളൊക്കെ കരുതി ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു തആല നമ്മുടെ മജ്ലിസ് അവൻ കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഞാൻ പഠിച്ച സ്ഥാപനത്തിന്റെ കാര്യം പറഞ്ഞപ്പോൾ ഒരുപാട് ആളുകൾ അൽഹംദുലില്ലാ നല്ല നിലക്ക് സഹായിച്ചു. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 8000 അടുത്തായി അൽഹംദുലില്ലാ സഹായിച്ച എല്ലാവർക്കും അല്ലാഹു തആല തക്കതായ പ്രതിഫലം ദുനിയാവിലും ആഖിറത്തിലും തന്നെ ഗ്രഹിക്കുമാറാകട്ടെ.
ഒരു 10,000 രൂപ ആക്കി കൊടുക്കാമെന്നാണ് വിചാരിക്കുന്നത്. ആർക്കെങ്കിലും സഹായിക്കാൻ ആഗ്രഹമുണ്ടെങ്കിൽ ചെറിയ പൈസ ആണെങ്കിലും ഒന്നും വിചാരിക്കേണ്ട, അയച്ചു വിടുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്കതെത്ര ചെറുതാണെങ്കിലും ഇല്ലാത്ത ആളും ഒരു 10 രൂപ കൊടുക്കുന്നതും ഉള്ള ആള് 1,00,000 കൊടുക്കുന്നതും ഒരുപോലെ തന്നെയാണ്. അവനിക്ക് 1,00,000 നമുക്കുള്ള 10 രൂപ സമാനമായിരിക്കും. അതുകൊണ്ട് കൊടുക്കുന്ന അതെത്ര ചെറിയ സംഖ്യയാണെങ്കിലും മനസ്സിന്റെ നിയത്താണ് റബ്ബ് നോക്കുന്നത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സഹായിച്ചവർക്ക്, സഹായിക്കുന്നവർക്ക് എല്ലാവർക്കും അല്ലാഹു തആല ഖൈർ പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. കാരണം സയ്യിദന്മാർ നടത്തുന്ന ഒരു സ്ഥാപനമാണ്, 400ഓളം വിദ്യാർത്ഥികൾ പഠിക്കുന്ന ഒരു സ്ഥാപനമാണ്. എല്ലാ ദിവസവും പ്രഭാത സമയത്ത് ഞാൻ പഠിക്കുന്ന കാലവും അന്നു മുതൽ ഇപ്പോഴും തുടർന്നു വരുന്ന ഒരു കർമ്മമാണ്. എപ്പോഴും പ്രഭാത സമയ സുബഹിസ്കാരത്തിന് ശേഷം വിർദുൽ ലത്തീഫും അസ്മാഉൽ ഹുസ്നയും അതേപോലെ തന്നെ അസ്മാഉൽ ബദറും വെള്ളിയാഴ്ച രാവുകളിൽ തങ്ങളുടെ ഉസ്താദിന്റെ മഖാമിൽ വെച്ച് ബുർദയും ഒക്കെ ചൊല്ലി സഹായിച്ചവർക്ക് വേണ്ടി പ്രത്യേകമായി ദുആ ചെയ്യും. ആ ദുആ നമുക്കും അവരുടെ ദുആ നമുക്ക് അവിടെ ലഭിക്കും. സഹായിച്ചവർക്ക് പ്രത്യേകിച്ച് അവിടെ എടുത്ത് ദുആർക്കുന്നതാണ്, ദുആ ചെയ്യുന്നതാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മെല്ലാവരെയും ഖൈറിന്റെ അഹ്ലുകാരിൽ ഉൾപ്പെടുത്താൻ ഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ജയിക്കുന്ന സജ്ജനങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു നമ്മേവരെയും ഉൾപ്പെടുത്തട്ടെ. നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ശഫാഅത്തിന്റെ അഹ്ലുകാരിൽ അല്ലാഹു നമ്മേവരെയും ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് നേരെ ദുആയിലേക്ക് കടക്കാം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحماയ الملك الجباراയ രാജസയ്യിദായ അല്ലാഹുവേ, നാം ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ, ദിക്റുകൾ, ഇസ്തിഗ്ഫാറുകൾ മഹാന്മാരായ അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളുടെ മഹത്തായ നാമങ്ങൾ നാം ചൊല്ലി അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ, നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ആദരവായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മാനിയ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, അവിടുത്തെ ഭാര്യന്മാരാകുന്ന മഹാത്തുൽ മുഅ്മിനീങ്ങൾ, അല്ലാഹുവേ അവിടത്തേക്ക് മല കൊടുത്ത അവിടുത്തെ ഉമ്മമാർ, അവിടുത്തെ മക്കള്, പേരമക്കള്, ജിദാദിങ്ങൾ, അസ്ഹാബുൽ കിറാം, പ്രത്യേകിച്ച് അസ്ഹാബുൽ ബദരീങ്ങൾ, സർവ്വ അംബിയാ മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മഹത്തുകൾ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, തങ്ങൾ ഉസ്താദ് അടക്കമുള്ള എല്ലാ മഹാന്മാർ, അല്ലാഹുവേ നമ്മുടെ മജ്ലിസിൽ നമ്മുടെ കൂടെ ദിക്ർ സ്വലാത്ത് അതേപോലെ തന്നെ മഹാന്മാരെ അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളുടെ പേര് ചൊല്ലിയ ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ നിന്ന് മരിച്ചുപോയി അവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് ഇതിനെ സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നിന്റെ മഹാന്മാരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ഖൽബ് നീ ശുദ്ധിയാക്കണം റഹ്മാനെ. തഖ്വയും ഈമാനും വറഹ നൽകണം റഹ്മാനെ. സലീമായ ഖൽബ് നൽകണം റഹ്മാനെ. ഹുസ്നുൽ ഖൽഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും മനസ്സ് നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. പരിശുദ്ധ റമദാൻ ആണ്, നമ്മുടെ പാപങ്ങളൊക്കെ നീ കരിച്ചു കളയണം അല്ലാഹുവേ. റമദാൻ മാസത്തിൽ നമുക്ക് നസൂഹായ തൗബ ചെയ്ത് നിന്നിലേക്ക് പൂർണ്ണമായി മനസ്സുകൊണ്ടെടുക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യമക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, ദ്വാ കൊണ്ടേൽപ്പിച്ചവർ, സഹായിച്ചവർ, അല്ലാഹുവേ സഹകരിച്ചവർ, സ്ഥാപനത്തിന്റെ പേര് പറഞ്ഞപ്പോൾ, സ്ഥാപനത്തിന്റെ കാര്യം പറഞ്ഞപ്പോൾ സഹായിച്ചവർ എല്ലാവർക്കും നീ ഖൈർ നൽകണം അല്ലാഹ്. എല്ലാവരുടെയും ഹലാലായ ഉദ്ദേശങ്ങൾ ഹാസിലാക്കി തരണം റഹ്മാനെ, ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. പാവങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. നീ റഹ്മത്ത് ചെയ്യണം അല്ലാഹ്, നീ ബറക്കത്ത് നൽകണം അല്ലാഹ്, ഇസ്സത്ത് നൽകണം അല്ലാഹ്, അന്തസ് നൽകണം അല്ലാഹ്, അഭിമാനം നൽകണം അല്ലാഹ്. കടങ്ങളെല്ലാം തീർത്തു തരണം അല്ലാഹ്. മാരക രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാക്കണമല്ല. പേടിപ്പെടുത്തുന്ന രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാക്കണമല്ല. അല്ലാഹുവേ നീ കാക്കണമല്ല. പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണമല്ല. അപകട ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണം അല്ലാഹ്. പഠിച്ചവനെ നീ സലാമത്ത് നൽകണം റഹ്മാനെ, നീ രക്ഷ നൽകണം റഹ്മാനെ, നീ ഇസ്സത്ത് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ല. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ല. മുസ്ലിമീങ്ങൾക്ക് നീ ഇസ്സത്ത് നൽകണമല്ല.
പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുകയാണ്. വിദേശത്തിരുന്ന് ഒരുപാട് ആളുകൾ. അള്ളാഹു എത്രയും പെട്ടെന്ന് യുദ്ധം നീ അവസാനിപ്പിക്കണം റഹ്മാനെ. മുസ്ലിമീങ്ങൾക്ക് നീ ഇസ്സത്ത് നൽകണമല്ല. മുസ്ലിമീങ്ങളെ നശിപ്പിക്കാൻ പ്രയത്നിക്കുന്ന ഓരോരുത്തരെയും നീ ഹലാക്കാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അവർക്ക് നീ നാശം വിധിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ സലാമത്താക്കണം റഹ്മാനെ. മുസ്ലിമീങ്ങളെ നീ സലാമത്താക്കണമല്ല. ഇസ്സത്ത് നൽകണം റഹ്മാനെ. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ നൽകണമല്ല. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളാക്കണമല്ല, സജ്ജനങ്ങളാക്കണമല്ല. അല്ലാഹുവേ ഖൈറിന്റെ വാക്താക്കളാക്കണം റഹ്മാനെ. എക്സാമുകൾക്ക് നീ ഉന്നത വിജയം നൽകണം റഹ്മാനെ. നല്ല ചിന്താശക്തി, ഓർമ്മശക്തി, ബുദ്ധിശക്തി നൽകണം റഹ്മാനെ. പഠിക്കാൻ നല്ല മനസ്സ് നൽകണം റഹ്മാനെ. പഠിച്ച് ഉന്നത സ്ഥാനത്തേക്ക് നീ അവരെത്തിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും വിജയിക്കുന്ന നല്ല മക്കളാക്കണം റഹ്മാനെ. മാതാപിതാക്കൾക്കും സമൂഹത്തിനും ഗുണം ചെയ്യുന്ന നല്ല മക്കളാക്കണം റഹ്മാനെ. റമളാൻ കൊണ്ട് വിജയിക്കുന്നവരെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണം അല്ലാ. ബദരീങ്ങളുടെ സഹായം നൽകണമല്ല. ബദരീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നീ നന്നാക്കണമല്ല. നമ്മുടെ ദുനിയാവും ആഖിറവും നീ സലാമത്താക്കണം റഹ്മാനെ. മരിക്കുന്ന സമയത്ത് കാമിലായി ഈമാനോടെ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അല്ലാഹ് തങ്ങളെ കണ്ടുകൊണ്ട് പുഞ്ചിരിച്ച് മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. മരിക്കുന്ന സമയത്ത് അല്ലാഹുവേ നിന്നോടും നിന്റെ അടിമകളോടും ഒരാളോടും ഒരു ഇടപാട് ബാക്കിയില്ലാതെ നല്ല നിലക്ക് നിന്നിലേക്ക് പിരിയാനും മടങ്ങാ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഹജ്ജ് ഉംറ ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. തങ്ങളുടെ റൗളാ ഷരീഫ് നമുക്ക് സിയാറത്ത് നമ്മുടെ ആയുസ്സിൽ പലതവണ ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ പരിശുദ്ധ റമളാൻ കൊണ്ട് ലൈലത്തുൽ ഖദർ കൊണ്ട് വിജയിക്കുന്നവരെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണമല്ലോ. നാളെ മഹ്ശറയിൽ റമളാൻ മാസം നമുക്ക് ഗുണകരമായി സാക്ഷി നിൽക്കുന്ന റമളാനാക്കണമല്ലോ. നമുക്കെതിരായി സാക്ഷി നിൽക്കുന്ന, വിരുദ്ധമായി സാക്ഷി നിൽക്കുന്ന റമളാനാക്കല്ലേ അല്ലാഹ്. ഒരുപാട് റമളാനുകളെ വരവേൽക്കാനും റമളാനുകളിൽ ധാരാളം ഇബാദത്തെടുക്കാനും നിന്നിലേക്ക് കൂടുതലായി എടുക്കാനും നിസ്കാരങ്ങളിൽ നമുക്ക് നീ പൂർണ്ണ ലദ്ദത്ത് തന്നനുഗ്രഹിക്കണം റഹ്മാനേ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.